أستغفر الله أستغفر الله أستغفر الله. بسم الله الرحمن الرحيم. سبحان ذي الملك والملكوت، سبحان ذي العز والجبروت، سبحان الحي الذي لا يموت، سبحان القائم الدائم، سبحان الله الحي القيوم. ربنا ما خلقت هذا باطلا، سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحدا صمدا لم يتخذ صاحبة ولا ولدا لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط. لا إله إلا هو العزيز الحكيم. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت ويحيي وهو حي لا يموت. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت ويحيي وهو حي لا يموت. يا قاضي الديون من خزائنك الممكون التي هي بين الكاف والنون اقضي ديني ودين كل مديون. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت ويحيي وهو حي لا يموت. سبحان من لا يعتدي على أهل مملكته، سبحان من لا يأخذ أهل الأرض بألوان العذاب. سبحان الرؤوف الرحيم. الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. يا حي يا قيوم يا دائم يا رؤوف يا رحيم، أسألك بعزتك وقدرتك وما أحاط به علمك أن تقسم لي من التجارة اليوم أعظمها رزقا وأوسمعها فضلا وخيرها عاقبة، فإنه لا خير فيما لا عاقبة له. واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. لا ضيعة على ما حفظه الله، فإن تولوا فقل أعوذ بعزة الله وقدرة الله وقوة الله وعظمة الله وبرهان الله وسلطان الله ونكف الله وجوار الله وأمان الله وحرز الله وصنع الله وكبرياء الله
ونظر الله وبهاء الله وجلال الله وكمال الله وجمال الله لا إله إلا الله محمد رسول الله من شر ما أجد فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون اللهم رب السماوات السبع ورب الأرضين السبع ورب التوراة والإنجيل والزبور والفرقان الحكيم أعوذ بك من شر كل دابة أنت آخذ بناصيتها إنك على صراط مستقيم اللهم ارزقني من فضلك الواسع الحلال الطيب رزقا حلالا طيبا بلاغا للدنيا والآخرة اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام اللهم صل على محمد وعلى آل محمد وبلغ روح محمد مني السلام وأرواح الإمة الصادقين سلامي واردد علي منهم السلام والسلام عليهم ورحمة الله وبركاته اللهم إن هاتين الركعتين هدية مني إلى رسول الله فاسبني عليهما مما أملت ورجوت فيك وفي رسولك ويا ولي المؤمنين اللهم أغنني بحلالك عن حرامك وبفضلك عمن سواك اللهم اقض عنا الدين وأغنني من الفقر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم إن كان رزقي في السماء فأنزله وإن كان في الأرض فأخرجه وإن كان بعيدا فقربه وإن كان قليلا فكسره وإن كان قريبا فيسره وبارك لنا فيه برحمتك يا أرحم الراحمين اللهم إني أستغفرك وأتوب إليك إنك أنت الغفور الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد اللهم رب موسى وخصه بكلامه وهازمه من كاده بسحره بعصاه ومعيدها بعد العود ثعبانا وملقفها إفكا أهل الإفك ومفسد عمل الساحرين ومبطل كيد أهل الفساد من كادني بسحر أو بضر عامدا أو غير عامد أعلمه أو لا أعلمه وأخافه أو لا أخافه فاقطع من أسباب السماوات عمله حتى ترجع عني غير نافذ لا ضار لي ولا شامت بي إني أدرأ بعظمتك في نحوره الأعداء فكن لي منهم مدافعا أحسن مدافعة وأتمها يا كريم اللهم إني اشتريته ألتمس فيه من فضلك ففضلي على محمد وآل محمد اللهم فاجعل لي فيه فضلا اللهم إني اشتريته ألتمسه
فيه من رزق فاجعله في رزقا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ذي الملك والملكوت سبحان ذي العز والجبروت سبحان الحي الذي لا يموت سبحان القائم الدائم سبحان الله الحي القيوم ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحدا صمدا لم يتخذ صاحبة ولا ولدا لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت ويحيي وهو حي لا يموت لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت ويحيي وهو حي لا يموت يا قاضي الديون من خزائنك الممكون مكنون التي هي بين الكاف والنون اقضي ديني ودين كل مديون لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت ويحيي وهو حي لا يموت سبحان من لا يعتدي على أهل مملكته سبحان من لا يأخذ أهل الأرض بألوان العذاب سبحان الرؤوف الرحيم الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون يا حي يا قيوم يا دائم يا رؤوف يا رحيم أسألك بعزتك وقدرتك وما أحاط به علمك أن تقسم لي من التجارة اليوم أعظمها رزقا وأوسعها فضلا وخيرها عاقبة فإنه لا خير فيما لا عاقبة له وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون
ला ज़ीअत अला मा हफ़िज़हुल्लाह फ़इन तवल्लव फ़कुल अऊज़ु बिइज़्ज़तिल्लाह व क़ुदरतिल्लाह व क़ुव्वतिल्लाह व अज़मतिल्लाह व बुरहानिल्लाह व सुल्तानिल्लाह व कनफिल्लाह व जवारिल्लाह व अमानिल्लाह व हिर्ज़िल्लाह व सुनइल्लाह व किब्रियाइल्लाह व नज़रिल्लाह व बहाइल्लाह व जलालिल्लाह व कमालिल्लाह व जमालिल्लाह ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह मिन शर्रि मा अजिद फसुब्हानल्लाह हिना तुमसून व हिना तुस्बिहून व लहुल हम्दु फिस समावाति वल अर्द व अशिय्यन व हिना तुज़हिरून युखरिजुल हय्य मिनल मय्यित व युखरिजुल मय्यित मिनल हय्य व युहयिल अर्द बअद मौतिहा वकज़ालिक तुख़रजून अल्लाहुम्मा रब्बस समावातिस सबअ व रब्बल अर्दीन सबअ व रब्बत तौराति वल इंजील वज़्ज़बूर वल फ़ुरक़ानिल हकीम अऊज़ु बिका मिन शर्रि कुल्लि दाब्बतिन अंत आखिज़ुम बिनासियतिहा इन्नका अला सिरातिम मुस्तकीम अल्लाहुम्मा अर्ज़ुक़नी मिन फ़ज़लिकल वासिअल हलालित तय्यिब रिज़्क़न हलालन तय्यिबन बिहलालि लिद्दुनिया वल आखिरह अल्लाहुम्मा अंतस सलाम व मिनकस सलाम व इलैका यरजिउस सलाम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद व बल्लिग़ रूह मुहम्मदिन मिन्निस सलाम व अर्वाहिल अइम्मतिस सादिकीन सलामी वरदुद अलैया मिनहुमुस सलाम वस्सलामु अलैहिम व रहमतुल्लाहि व बरकातुहु अल्लाहुम्मा इन हातैनिर रकअतैन हदिय्यतुम मिन्नी इला रसूलिल्लाह फस्बिनी अलैहिमा मा अम्मलतु व रजूत फीक व फी रसूलिक या वलियल मुअमिनीन अल्लाहुम्मा अग़निनी बिफ़ज़लिका अन हरामिका व बिफ़ज़लिका अम्मन सिवाक अल्लाहुम्मा अग़निनी बिहलालिका अन हरामिका व बिफ़ज़लिका अम्मन सिवाक अल्लाहुम्मा क़दि अन्ना अद-दैन व अग़निनी मिनल फ़क़्र व ला हौला व ला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम अल्लाहुम्मा इन काना रिज़्क़ी फिस समाअ फ़अंज़िलहु व इन काना फ़िल अर्द फ़अख़रिजहु व इन काना बईदन फ़क़र्रिबहु व इन काना क़लीलन फ़कस्सिरहु व इन काना क़रीबन फ़यस्सिरहु व बारिक लना फ़ीहि बिरहमतिका या अरहमर राहिमीन अल्लाहुम्मा इन्नी अस्तग़फ़िरुका व अतूबु इलैक इन्नका अंतल गफ़ूरुर रहीम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा रब्ब मूसा व खासहु बिकलामिही व हाज़िमी मन कादहु बिसिहरिही बिअसाहु व मुईदहा बादल औदि सुअबानन व मुक़ल्लिफ़हा इफ़्क अहलिल इफ़्क व मुफ़सिद अमलिस साहिरीन व मुबतिला कैदि अहलिल फ़साद मन कादनी बिसिहरिन औ बिदुर्रि आमिदिन औ गैरि आमिदिन अअलमुहु औ ला अअलमुहु व अख़ाफ़ुहु औ ला अख़ाफ़ुहु फ़क़्ता मिन अस्बाबिस समावाति अमलुहु हत्ता तुरजाहु अन्नी गैर नन्क़िदी
वला दारिली वला शामितिन बि इन्नी अदरुका बिअज़मतिक फी नुहूरिल अअदाई फकुन ली मिनहुम मुदाफिअन अहसना मुदाफअतिन व अतम्महा या करीम। अल्लाहुम्मा इन्नी इश्तरैतुहु अल्तमिसु अल्लाहुम्मा इन्नी इश्तरैतु अल्तमिसु फी मिन फज़लिका फस्लि अला मुहम्मद व आलि मुहम्मद अल्लाहुम्मा फजअल ली फीहि फज़ला। अल्लाहुम्मा इन्नी इश्तरैतु अल्तमिसु फी मिन रिज़्क़िका फजअल फीहि रिज़्क़ा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाह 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 अल्लाह। सुब्हान ज़िल मुल्कि वल मलकूत सुब्हान ज़िल इज़्ज़ि वल जबरूत सुब्हानल हय्यिल लज़ी ला यमूत सुब्हानल क़ाइमिद दाइम सुब्हानल्लाहिल हय्यिल क़य्यूम। रब्बना मा खलक़्त हाज़ा बातिला सुब्हानका फ़क़िना अज़ाबन नार। रब्बना इन्नका मन तुदखिलिन नार फ़क़द अख़ज़यता व मा लिज़्ज़ालिमीन मिन अंसार। रब्बना इन्नना समिअना मुनादियन युनादी लिल ईमान अन आमिनु बिरब्बिकुम फ़आमन्ना। रब्बना फ़ग़फ़िर लना ज़ुनूबना वकफ़िर अन्ना सय्यिआतिना वतवफ़्फ़ना मअल अबरार। रब्बना वआतिना मा वअदतना अला रुसुलिका वला तुख़ज़िना यौमल क़ियामा इन्नका ला तुख़लिफ़ुल मिआद। अल्लाह अल्लाह अस्हाबी अल्लाह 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 या अल्लाह या रहमान या रहीम या करीम या रज़्ज़ाक़ या फ़त्ताह। अल्लाहु लतीफ़ुम बिइबादिही अल्लाहु लतीफ़ुम बिइबादिही यर्ज़ुक़ु मन यशा व हुवल क़वियुल अज़ीज़। अल्लाहु लतीफ़ुम बिइबादिही यर्ज़ुक़ु मन यशा व हुवल क़वियुल अज़ीज़। अल्लाहु लतीफ़ुम बिइबादिही यर्ज़ुक़ु मन यशा व हुवल क़वियुल अज़ीज़। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। अस्तग़फिरुल्लाह अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अतूबु इलैहि। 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 ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाह अल्लाह या अल्लाह या रहमान या रहीम या करीम या रज़्ज़ाक़ या फ़त्ताह। या अल्लाह या रहमान या रहीम या अल्लाह या रहमान या रहीम या करीम। सुब्हान ज़िल मुल्कि वल मलकूत सुब्हान ज़िल इज़्ज़ि वल अज़मति वल हैबत। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अतूबु इलैहि। सुब्हानर रऊफ़िर रहीम। अल्लाहुल्लज़ी नज़्ज़लल किताब व हुवा यतवल्लस सालिहीन व मा क़दरुल्लाह हक़्क़ क़द्रिही वल अर्दु जमीअन क़ब्दतुहु यौमल क़ियामति वस समावातु मत्विय्यातुम बियमीनिही।
مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. يا حي يا قيوم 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 يا دائم يا روف يا روف يا رحيم. أسألك بعزتك وقدرتك وما أحاط به علمك أن تقسم لي من التجارة اليوم أعظمها رزقا وأوسعها فضلا وخيرها عاقبة، فإنه لا خير فيما لا عاقبة له. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. لا ضيعة على ما حفظه الله. فإن تولوا فقل أعوذ بعزة الله وقدرة الله وقوة الله وعظمة الله وبرهان الله وسلطان الله وكنف الله وجوار الله وأمان الله وحرز الله وحرز الله وحرز الله وأمان الله وحرز الله وصنع الله وكبرياء الله ونظر الله وباهاء الله وجلال الله وكمال الله وجمال الله. لا إله إلا الله محمد رسول الله من شر ما أجد. فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. اللهم رب السماوات السبع ورب العرش العظيم. اللهم رب السماوات السبع ورب الأرضين السبع ورب التوراة والإنجيل والزبور والفرقان الحكيم. أعوذ بك من شر كل دابة أنت آخذ بناصيتها إنك على صراط مستقيم. اللهم ارزقني من فضلك الواسع الحلال الطيب رزقا حلالا طيبا بعقلال الدنيا والآخرة. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وآل محمد وبلغ روح محمد مني السلام وأرواح الأئمة الصادقين السلام واردد علي منهم السلام والسلام عليهم ورحمة الله وبركاته. اللهم إن هاتين الركعتين هدية مني إلى رسول الله فاسبني عليهما ما أملت ورجوت فيك وفي رسولك يا ولي المؤمنين. اللهم أغنني بحلالك عن حرامك وبفضلك عمن سواك. اللهم اقض عنا الدين وأغنني من الفقر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم إن كان رزقي في السماء فأنزله وإن كان في الأرض فأخرجه وإن كان بعيدا فقربه وإن كان قليلا فكسره وإن كان قريبا فيسره وبارك لنا فيه برحمتك يا أرحم الراحمين. اللهم إني أستغفرك وأتوب إليك. اللهم إني أستغفرك وأتوب إليك. اللهم إني أستغفرك وأتوب إليك إنك أنت الغفور الرحيم. اللهم إني أستغفرك وأتوب إليك. اللهم إنك أنت الغفور الرحيم.
अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा रब्ब मूसा व खासहु बिकलामिहि व हाज़िम मिनका दौ बिसिहरिहि बिअसाहु व मुईदहा बअदल औदि सुअबनन व मुलक्किफहा इफ्क अहलिल इफ्क व मुफसिद अमलिस साहिरीन व मुबतिला कैदी अहल फसाद मिन कादनी बिसहरिन औ बिदुर्रिन आमिदिन औ मिन गैरि आमिदिन अअलमुहु औ ला अअलमु व अखाफुहु ला औ ला अखाफु फक़ता मिन अस्बाबिस समावाति अमलुहु हत्ता तुरजअहु अन्नी गैर नाफिज़िन ला दारिली वला शामितिन बि इन्नी अदरउ बिअज़मतिका फी नुहूरिल अअदाइ फकुन ली मिनहुम मुदाफ़िअन अहसन मुदाफ़िअतिन व अतम्महा या करीम। अल्लाहुम्मा इन्नी इश्तरैतुहु अल्तमिसुहु फ़ीहि व मिन फ़ज़लिका फ़सल्लि अला मुहम्मद व आलि मुहम्मद। अल्लाहुम्मा फ़जअलहु ली फ़ी फ़ज़ला। अल्लाहुम्मा इन्नी इश्तरैतुहु अल्तमिसु फ़ीहि मिन रिज़्क़िका फ़जअल फ़ीहि रिज़्क़ा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका